کامیم، منیم داوامیم. ایسته‌دیگینی ائله‌دیم ها. آشغاللار نئجه اوراسینی گودوردو. گئدیرم، سئوگیلیم، گله‌رم یئنه، دولماسین گؤزلرین حالاللاشاندا. سن دئییب گولنده کؤنلوم آچیلیر، غمه غرق اولورام حالاللاشاندا. قضانین قدری اولسا دوشمنه، شهر شؤهرتیندن دئییر دوشمنه، گرک قصد ائتمه‌سین دوشمن دوشمنه، حرامدان ال چکیب حالاللاشاندا. اوکتای آذربایجاندا سنین او دقت ائله‌مه‌یین خاطریمه معلومات سالدی. نصیب واردی، آچیق نصیب. جریانینی ائشیدرسن. بئله دیللرده ایدی، جماعت او سؤزو اونا لقب ایشله‌دیردیلر، کور نصیب دئییردیلر. سن دئییر، بیر داللیق دوز. بو نصیب او قدر چوخ بیلمیش آشیقیدیر کی، بونون قورخوسوندان هئچ آشیق او کنده تویا گئده بیلمیر. توی ییه‌سی ده نصیبین خاصیتینی بیلیر، دعوت ائله‌میر. آشیق علسگری گتیریب کندین باشیندا تویدا. نصیب ده ائشیدیر کی، علسگر گلیب کندین باشیندا تویدادیر. بیر نفره خواهش ائدیر، بونون قولوندان یاپیشیرلار. توی ییه‌سی گؤرور، سن اؤل، نصیب کئچدی، گلدی ایچری، اؤیون ییخسین. مجلسین بیر طرفیندن اَیلشدی، 5 دقیقه، 10 دقیقه، 20 دقیقه اوستوندن کئچردی. آشیق علسگر خیردا یئر ایچینده داو ائله‌ییر، مجلسین بیر طرفیندن گلیر، کور نصیبین قاباغیندان کئچنده نصیب الینی حاضیر ائله‌ییر. مختصرده گؤرن اولسا، او یعنی تور گؤرن اولسا. حیس ائله‌ییر کی، گلدی قاباغینا کئچیر، الینین دیکی ایله وورور علسگرین دیزینه، علسگر دایانیر. هه، بابا، دئییر، امرین اولسون منیم اوچون. هئچ، دئییر، اوره‌ییمه بیر خانه سؤز گلدی، سنه دئمک ایسته‌ییرم، عاغلینا گلسین، دئییر، بویور. نمنه دوققوز وار، هامیسینی سالیر قیفیل‌بنده، اؤیو ییخیلمیش علسگره دئییر. علسگر ده تاپیب جاواب وئره بیلمیر، سس‌سیز، سمیرسیز گئدیر، اَیلشیر مجلسین بیر طرفینده. توی ییه‌سی گؤرور کی، مجلسده خاموشلوق دوشدو، سس‌سیز دوم اولدو. اؤزونو ساخلایانمیر، توی ییه‌سی گلیر نصیبین یانینا، دئییر: «ای نصیب، سنین منیم آشیغیملا نه ایشین واردی؟ آخی اونا سؤالدی، یئنه باشلادین، وئردین.» دئینده دئییر: «هئچ آغیر سؤال وئرمه‌میشم. اؤز الینین صنعتیندن سؤال وئرمیشم.» دئینده بیر آز آچیقلاییر دا، اورادا کیشیلیگینی گؤستریر. الینین صنعتی دئینده آشیغین الینین صنعتی سازدیر. علسگر قاغا دوققوزلاری بئینینده فیرلاییر. تئز گؤرور، ساتاشیر سازا، باخیر، گؤرور، هه، آشیق دوققوز پرده، دوققوز سیم، دوققوز قابیرغا، دوققوز. هه، بو سازی سالیب کور قیفیل‌بنده دئییرلر. تئز تاپیر، قالخیر، جاواب وئریر کی، منی قورخوتماقدا مقصد نه ایدی؟ گلیرمی ذهنینه قور باشی باتمیش؟ دوققوزدان دانیشدیم، چاشدی خیالیم، ائندیردیم باشیما زور باشی باتمیش. منیمله باشلادین ائله بیر جنگه، ال آتدیم سلاحا، توپا، توفنگه. دریانین دیبینده یاتان نهنگه آتارمی هر ناشی تور باشی باتمیش؟ علسگره وئردی چتین سؤالی، اینان بیر مدت دییشدی حالی، سؤیله‌ییم بیلسین گؤیچه ماهالی. قورخوتموشدو منی کور باشی باتمیش. گل بالا، گل. ساغ اولون. چای گتیر، قادان آلسانلارا. خوش گؤردوک سنی. بایرامین دا مبارک اولسون. قوربانام، بو هامیسی. نه خبر؟ نه یوخ؟ یورولمایاسان. خانلار واختیندا اوخویاجاق. سلام، آی قارداش. آخشامین خئییر، آی خانلار. صدر معلم. نه دئیرسینیز؟ ساغ اول، ساغ اول، اکبر، اؤپورم. کئف اولسون سنه، ساغلیق اولسون. ها، سلام، سلام، سلام. سلام، قارداش. سن نه دئییرسن، قارداش؟ ساغ اول، ساغ اول. وار اول. نه خبر، اکبر معلم؟ ساغ اولسون بختیار قارداشیمی گؤردوم ائله. ساغ اول. بیزده جانلی قویوبدو. سلام، آقای عطالی، کئفین نئجه‌دیر؟ یاخشیسان، عاشیق نبی؟ خوش گؤردوک. قارداش، هارداسینیز؟ گله کندینده‌سینیز؟ بلی، بلی، بلی. هه، هه. نه خبر؟ دولانماق دا بیر قادین هانیم وار اولور. گؤروم بیر نفر درخواست ائدیر، کیمدیر؟ بختیار، پوللاری ذخیره ائله‌یه‌سن. چشم، چشم. وار اول. بونو قالدیر، بیر قادان آلیم. یورولمایاسان، بختیار. چوخ ساغ اول، قارداش، ساغ اول. آقا، گلمیشم، ای شیروان، قازان قاپی. یاخشی، یاخشیدیر، ائتمه‌سن قاپی. نئی، نئی، بیشیریر شاختاسین، دئییرمه قاپی. گلمیشم شیروانی، قازانی قاپی، یاخشیلیق یاخشیدیر، ائتمه‌سن قاپی. یاسمن. شاختاسیندا یئمه‌یه قاپی، یایدی میوه‌لردن درد سریندی. یعنی، میوه واختی درد قاپینین آغزینا قویوب. سر قوی قوروسون، قیشین نارسین. منیم تک بلایا وارمی اوخویان؟ یارانی کؤنلومه ووردون اوخویان، آچیب وراقلایان، بیلر اوخویان، یازیلیب سینه‌مده درد اثری. یعنی دئییر، دردلردن اثر یازیلیب. ائله بیر اینترنت ضعیف ده. هه، بو دا یوخ، سن آداسین بیر دفعه کیلیدی قوشوبسان، اونون تئز ضعیف، پولدان آچمیر. بیزیمکی یاخشیدیر، یوخ، سنینکی یاخشیدیر. منیمکی ده یاخشیدیر، اونونکی یاخشیدیر. بیر نفر آشاغیدا وار، اونو تزدن آچمیر. هه، منیمکینی آچمیر. یوخ، یوخ، یوخ. سنینکی آچیق. منیم تصویریم وار دا اورادا. هه، هئچ یوخ، یوخ، اورادا بیر نفر وار، او بیر نفرین نتی ضعیفدیر کی، مشکل اولمویور. یوخ، بیر نفر منم ده، آچمیر، منیمکی ده، آشاغیدادیر. سسین سن صبره، سن صبره ووردون. حیات یوللاریندا واردی بیر دنه. عارف اولو یولدا واردی بیر دنه. نئی زامی، نئی بالاییم، یاپما دوزلنه. راضی‌یم یئریمیدن تصرف. آی، یئری، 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 آی، سیاه یئری. چوخ گؤزل، قارداش. اللرین، اللرین آغریماسین دا. بیزیم بورادا زحمت چکدین. بیزی گتیردین اوسته ده، بالاخره زحمت چکدین. بالا اوغلو، سن ساخلا اورادا. تویدور، یاخشی اولماز. اورادا او سازدا گیره‌جک. بابا، ایفا اولماز، بورادا بو تویدا دا آشیقخانلار. امکان اولسا سن ایفا ائله‌مه. هه، قادان خانیم، ایفا ائله‌مه‌یه‌جن ده بورادا، چونکی تویدور. 225 مین، 225 مین آشیق فیلمبردار، گلن قوناقلار، اهل مجلس صاحیبی. سنین اؤزون بالالارین. بویور. آدی. سلام آقای همتی. کئفین نئجه‌دیر؟ هه، چیخاردی بوراداسان. درخواست، سرزاق آذریاندان. هه؟ عروس داماد ساغلیغینا، اهل مجلس ساغلیغینا، گلن قوناقلار ساغلیغینا، وئریرم، آراز ساخلا. توی بوش ائله‌ییب گلنلر ساغلیغینا، سنین اؤزون بالالارین ساغلیغینا. حاتم، نه جورسن؟ آی حاتمی. جمع درخواست 520 مین تومن، 500 بانک، 20 مین آشیق فیلمبردار، گلن قوناقلار ساغلیغینا. درخواست بایرام بهاریدان. ائل ساغلیغینا، وطن بارلیغینا. سنین اؤز ساغلیغینا. سلام، آشیق بهزاد. خوش گؤردوک. عروس داماد ساغلیغینا. اونلارین آتا-آناسی. آغا رافیز. چوخ ساغ اول گلدیگینه گؤره. آی، جاوان آشیق، جاوان ایفاچی. سنین اؤزون بالالارین ساغلیغینا. جمع درخواست 1 میلیون 50 مین. 1 میلیون بانک، 50 مین آشیق فیلمبردار. منیم فیکریم تاخورا. ساغ اول، آشیق بهزاد، خوش گؤردوک. بهزاد معلم، سلاملاییر. ساغ اول. یوخ، ائله خالی. وئرمه، وئرمه. وئرمه، آل اونو. بابا، یاواش، فیسیلدی. آبی، بهجت. اسمه، قاداسین آلدیم. ال منیمدیر، اتک سنین، کسمه، قاداسین آلدیم. سحرین اسن یئللری، یانا ووروبدو تئللری، دستینده قیزیل گوللری، وسمه، قاداسین آلدیم.